ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አህመድ አበዋናዊ ኩነታት ክልል ትግራይ አድሂቦም በቋንቋ ትግርኛ አብዝሃብዎ መብርሂ ብዛዕባ ርክብ መንግስቲ ሻዕብያን ድሕሪ ጉጅለ ነበር ህወሓት አመልኪቶም ከምዚሎም ነይሮም ካብ ዝገርም ስርዓት ሻዕብያ እውን ብዝገደደ መንገዲ ብልምዓት አያምንን በስግግር ስልጣን አያምንን በደቁ ደቁውን አያምንን ህዝብ ኤርትራ ከም ዝፍለጥ ፈታው ስራሕን ፈጣር ስራሕን እዩ ግን ከምኡ ዝመሰለ መንግስት ክርክብ አይካለን ካብዚ ኃይል እዚ ዝኾነ ጽቡቕ ነገር ክርክብ ዘሂሰብ እዩ ስለ ዝኾነ አቅሚን ተተረኪቡ ካብ ምዝራግ አዲ አይወለን እቲ ጥሩፍ ኃይሊ በወገን አብ ክንዲ ምስ ኃይል ለውጢ ተስማሚው ህዝቡን ነፍሱን ዝለውጥ مسجنا لمعات زي فلتو حيلتات دهرنت ودخدخ النابلة يركب كفلي مدب قوانقوا تغرينيا كام مدرتهم قدماي منستر مبغسي بمغبار نمخطل بريزيدانت ودب ديمقراسياوي سمرت تግራይ አይታሃፍቱ ኪሮስ ምስ መንግስቲ ሻዕብያ ዝግበሩ ርክባት ከስቢ ወይስ እንወዝብል ሕቶ አቅሪብናሎ መለና መልሶም ከአዚዩ ሻዕብያ ብሔራዊ ረብሓ ትግራይ ቅድመ ምርግጋጹ ብሔራዊ ረብሓ ኤርትራውያን ምርግጋጽ መخاله ለቀደም خندي كتماتات نا إيرترا هذه بادي من طرحنا الله من سيد إيرترا دني هذه ويساوي إلى أتي نحر عبيت خوي نسو مالته نحر عبيت خوي نسو إيرترا ستيل ناي من سيد عدت خوني خالتي ناي أرجع قلت عديا أو تقدر المرح أرجتي أب بوليتيكا مريحنة المرح أرجتي يا وكاو أمنوسد دول زوج جلزلسوي دليت إيرترا يعني إثيوبيا يعني فولتي تحمل هنا فولتي إذن وجلت أساساتون قل كتعافات لي خوينن خلتن كتعافات لي خوينن كحبراي خلاي مواصو صقمات حزب تግራይ من داي غزو حزي እዩ መንእሰይ ነዚ ብዝግባ ክርዳን ኩደብን አንጻርቲ ድሕሪ ጉጅለ ከቃለስ ከም ዝገባውን አይተሃፍቱ ኪሮስ አገንዚቦም ኩላህና ተጋሩ ሓደ ኮይነና አንጻር እዚ ኣብ ዝብርክ ዝውጽሕና ድንሆ ሓይሊ ንልዓለሉ ግዜ ሕዚ ልጽባሕ ዝኾነታት ዝለሃብና ብልኸድና ቁጽሪ ተጋሩ هلونا أو حدا قال وده لا تمانا منا حقي سرعتي لتحس جل زدما هيوتو لنا وحنا لهزب تقرأي لي متن لو وارد جل سرعات متحزن دحريو لا تكنولوجي لا مرمر لا بلمعات لا ديمقراطيزيشن لا بجود governance لا بزكنا أتيل لنا زي عند حرلي جورنا تجارو عيننا لنا إذا حيل زكت فنايو لا خال عيكوناتون يهو يدال لكم